بلوچستان دا بلوچستان او مودا پدا افغانستان نیمروز او آ صوبہ ہوں اتھی یکی دمی سینانی ان کا اوار صوبہ کے عبد بلوچانی مزن آبادی تو ای موضوع اس طرح میں بے ستران کریں اے شرب دار ای مجلس تو کا میں دو مہمان ساڑیاں میں اولی مہمان میر ابو الحسن میری سید ابو الحسن میری کے ڈائریکٹر ہیں خانہ فرنگ ایرانہ وجہ وشد کے مراکش نتوار شکریہ بھائی سید ابو الحسن میری انوج سے مائی بھی ڈائریکٹر ہیں خانہ فرنگا و یہ تعلق چا زائدان ہیں او یا پی ایچ ڈی کو تھا انٹرنیشنل ریلیشن آدھا زبان اور بلوچی زبان ہم بلد ہیں گپا مسن دراج تعلق ہی اور مروچی میں موضوع بے بلوچی فارسی والما کو تھا شرف درا میں دمی میں مانت واجہ ایسا کریں وجہ وشد کی مراکش خوش نام بتوجہ واجہ ایسا کریں نوشتکاری محققی یا مطلب پولکاری وہ ہفت کتابیں شنگوش چابت گم وہ خاص کر بلوچی آئیے ماسٹر ہم ہوتا وہ ایمپل کرنے گئے فارسی ہم ماسٹر ہوتا فارسی ہم بلد ہیں وہ بلوچی وہ فارسی نیامہ یہ ترجمہ کاری والا ہم بازیں کار رستا میں ہمیں موضوع سرم میں بیس کریں بلوچی و براہ زبان سرم ماں امی وڑا شرب دار مجلس شما ہم بڑھ ضرورت کریں اور میں مجلسہ زیب دار کریں بندہ تھا وجہ ماترا ابھی امی سوال کریں کہ بلوچی فارسی زبان کس نزدیک ہیں آئیے سیادی تعلق پرچ کہ بلوچانی جہمنے دے چے ایرانہ سیستان بلوچستان بلوچانی آبادی تو یہ زبان نے والا نزدیکی بہت ہے گپ بسم اللہ الرحمن الرحیم لفظ دانا زبان شناسان شان گوشن که زبانانی که گوشن اشتراک و پیشینه تاریخی مشترکی دارن و مثل فارسی و بلوچی تاثیر و تاثر دارن شان دیگر شان فارسی تا با بلوچی خب بلوچی فارسی زبان ایرانی نوه مثلا که ایشان گشتر سمت شمال غرب ایران بودن دریای خزر عدن قدیم شاهنامه اگر مطالعه کرده بید شاهنامه تا تا راجب گیلی و بلوچی عدن کنار هم یعنی هم منطقه بودن بعد کوچ کردن قرنها قدیم ایشان آتن این منطقه جنوب شرق ایران مکران منطقه ایشان و به هر حال اشتراکاتی باز دارن یعنی زبان فارسی باز واژگان آتن زبان بلوچی تا که فارسی تانون فراموش بودن دیگه نه بخصوص فارسی دریشان و انون بلوچی تا زبان هستن ولی فارسی تا نه واژگان انگلیسی شان آتن و عربی آتن و اشتراکاتی بازی دارن اشتراک باز است اشتراکات زبان فارسی و بلوچی شان باز میتن به هر حال مردم سیستان و بلوچستان و دیگر مناطق ایران که بلوچ از نزدیک کنن و این منطقه بلوچستان پاکستان یعنی امروز افغانستانشان بلوچی گویه شکنن و ایران تا هم باز توجه میتن اون مردم آدن بید خب زبان بلوچی یک زبان شفایی ایران تا بود زبان کتبی نبوده که مثلا کتابیشان بید انون کتابایی هم چاپ بوده فرهنگ لغت فارسی بلوچی سال 2017 ایران تا آقای جهاندیده نویسنده بلوچی چاپ کرده که کتاب سال جمهوری اسلامی هم بوده انون کتابی و 60,000 واژه دو جلده بوده مزون جلده 60,000 واژه بلوچی و فارسی ترجمه ایشان کرده فرهنگ لغت باز نفیس کتابی که ایران تا یه جایزه سال همایشی هر سال برگزار بید مزن همایشی هست و آدنا این کتاب ها انشاء آدنا تقدیر بوده و یه مرجع بوده انون که اتا پاکستان اتا اکادمیشان علاقه من بوده که کتاب داشته بان انشاء الله و به هر حال انون زبان فارسی بعضی واژگان تا انو بلوچی هم هستن بعض واژگان که بلوچی انو عبارتن مردمشان فارسی تانن ولی فارسی قدیمی بودن پیشینه قدیمی دارن و زبان بلوچی هم زبان ایرانی نو ایشان گوشن که شمال غرب بودن مثل کردی ایشان یا زازا ایشان زبانایی بودن که یا منطقه شمال غرب ایران بودن و زبان بلوچی هم منطقه عنوان زبان ایرانی شناخته بید ولی ایرانی نو گفت فارسی خب زبان رسمی و ملی ایشان بوده مکاتبات بعض قدیمی انا بلوچستان تا حتی زمان خان غلاتشان هستم چون رسمی حکومتی بودن زبان فارسی بوده ولی خب زبان بلوچی زبان گویشی بوده مردم سیستان و بلوچستان تا بخصوص بلوچستان بلوچی هم اولا خب بلوچی دستبندی که بوده گویشای بعض متفاوتی دارد خب ایران گیشتر زبان
هم رخشانی هست هم مکرانی و برخی گوشن شش گویش هست سراوانی هست لاشاری هست و بعض گویش های دیگه بلوچستان تا شان هستی اشتراکات دارید ولی گشتر زبان واژگان فارسی هست ولی بعدا شسند و هندو شان آتان قاطی بوده گو بلوچی یعنی گشتر واژگانی که زبان بلوچی بوده قدیم هم زبان فارسی بود جی بزر بعض جوان مطرح دهجوز کریں نشت واجا سید ابوالحسن میری که آباز برادار اندازیا بلوچی فارسی زبان سیادی و نزدیکی اوالا و کنس کر ایرانا بلوچی اس طرح کار کنا فارسی دیاما ایک نزدیکی و ڈاکٹر گپور جان دیا دا کار کہ کس کا لغت ہے والا یہ دیما عورتیں ہم ہمیں بڑا بلوچی زبان ہے کا کوہنی زمانے کا بچنے پہلوی اوستہ کے ایران کوہنی زبان آنی آما سار یا ہم عمر زبان بلوچی گوشک بیت کوئے تو لازم ہے ایک سیادی او آئیے لفظانی بھی آئیے ترکیب با آئیے گوشک ما گالوار بھی بعض ہر حوالہ تو بچارے بعض نزدیکی ہے اس دن وجہ چونکہ سکجن تو ہم بلوچی فارسی والا ایکسپرٹ ہے اور زانتکار ہے کارم کا نگائی نمگا تو بلوچی فارسی زبان سیادی و نزدیکی اچھے وڑا گندے یہ بابت شرف دارا سکتے ہیں میں نے تو رہا ہوں جیسا بس چونکہ وجہ گپا ہے کہ فارسی اور بلوچی ہر دوں کیسے کوہنی زبان ہے کوہنی کوہنی اچھے وہ کسے اعتراض کو ترکا بلے ماں چونکہ زبان بارہ چاہ رہے تو یہ میں کہ فارسی زبان بھی یا بلوچی زبان بھی یہ کیسے پہلوی آگو ہم اثرن تو ہم دورہ نہیں بعض زبان زانت یا لینگویسٹک کی بتگا ہنے زبان سر پٹو پول کو دا تو بعض آپ فارسی و بلوچی گوہار گوشت گا کہ دوائیں زبان کیسے گوہار آ بعض آنچو گوشتا کہ دوائیں چا پہلوی درد کے گا تو زبان زانتا نہیں یا لینگویسٹکا نہیں زبان آنے بارہ بعض مختلف کیسے خیال دے مات کے گا بلی اگا پہ تیچ کے انگیشی تھا کہ یہ دوائیں زبان چا کوہنا پیدا کا چونکہ میں پٹو پول کاری لینگویسٹ کے اگنس کورن گوشی کہ اگا تو پہلوی زبانا یا ایرانی کوہنے زبانا ایرانی کوہنے زبانا نہیں پٹو پولا کے درکائے ہنی ریسرچ درکائے گوڑا ہما کوہنی تر بلوچی تو کا گندگا کہے کہ آ انگا وہ تی زاگرے رنگا موجود ہیں ای تک کوہنے گال ہستا کوہنے لفظ ہستا چونکہ واجہ گپا ہے کہ فارسی تو کا نہیں بازن دگے زبان اتکگا وہاں یہ چھے فارسی اثر ضرورتا چونکہ عربی فرانسیسی بازن لفظن کیسے فارسی تو کا اتکا بل بلوچی انگو تھی زگرے ہوں کوہنے رنگا موجود ہے تو اسی ہمیں گوشت کریں کہ ایشانی سیادی سا کوہنے بلے یہ سیادی دا مرچی کا بر جائیں یکی وشک کے فارس و بلوچ کے نشتگا یا افغانستانہ کے فارسی دری گوشک بھی یہ سینانی جغرافیہ حساب زمین ہم یکی پدہ ایشانی زبان پدہ زبان تہا موجود ہے شاعری کوہنے شاعری ہے تو بلوچے کا بچار آئی تھا فارسی رنگ ترگندگا کے فارسی الفاظ گندگا کہاں ہے وہ پدہ ہنچو کیسے ہیں ہنی میوزک موسیقی یہ ہم کیسے ہیں فارسی و بلوچی ہے دوائیں زبانانی نزدیک ہیں وہ پدہ ہنی دو در عبیدہ کو کلچر ہم یا کسابیا ماغ فارسی یا ایران کلچرا یا بلوچے کلچرا یا افغانستان نشتے کے بلوچانی کلچرا بچارے تو ایشانی درمیان ہم یک نزدیکی و ہم آئیں گئے چھے کوہنا ہستو مرچی کا ہستے چونکہ میں میزے کے تاس روز ہیں خودے کسی کی چکیں تو یہ دوینانی کسے ہیں ہم ادھا تو ہم رنگیے گندے تو یہ بطل ہاں بلوچی بطل ہے سرا چونکہ میں کار کتا تو بطل انتا ہم مزنے تعداد ہے کہ اس نے فارسی و بلوچی ہم رنگا ہنگے ایک دو بطل تو ہی ذہنہ سے بہت شکل ہم سرا چونکہ فارسی ہے بشک کے سابر بار شیرے نست بلوچی ہے سابر بار شیرکنے تو یہ وڑیں کہ اس نے ہم یہ بطل کیا ہم رنگی شنگ تو کا فارسی ہے تو مرد دس کا بتانا بطل نا بلکہ شاعری زبان تو ماں نہیں حیالہ کہ اس نے قصہ تو ماں یہ گوشیں کہ فارسی و بلوچی ہے رگ و رشک چھے اجہا پیدا کا نماغ بوشیں کہ فارسی چھے بلوچی درد کا یا بلوچی چھے فارسی درد کا یا دوئیں چھے پہلوی درد کا یہ گپرا دا البتہ بگوشت کنے کہ ایرانی کوہنے زبانہ شنطہ فارسی بلوچی گیلکی تالیشی دیکھے بعض زبانہ کہ ایشانی ریشک چھے کوہنہ حمودہ چھے پیدا گا بلے البتہ آگا پٹو پول بھی ریسرچ بھی اور بلوچی تاہا کسے لبزیات درست زبانہ چھے گیشتر ہنی کی وعدہ موجود ہیں کہ کوہنی فارسی ہے مثل کے واجہ سرپ دیں مثل انی اوشن دی شب یہ زمانہ کے اوشتے دوش ماں وانگا اوشن دوش ماشی دوش ہی نا تو یہ وہ لین لفظ انچھے نا کہ میں گورا انگا موجود ہیں یا فارسی دریہ موجود ہیں بلے نوکے فارسی کی جدید فارسی ہیں آئی تو کا بدل بیتے گا بلے ہم آہنگی ہم نزدیک کی آنگا تک موجود ہیں باز جوان جی شرف دارا بے ستران بو گئے بلوچی و فارسی زبان نزدیک کی سیادی بابتا سید ابوالحسن میری ہو واجہ اسحاق رحیم صاحب اس زبان نزدیک کی سیادی بابتا واضح میں آپ پیچھنے کا تو لازم چونکہ بلوچ قوم راج لڈوبار بھی یا یہ جہمنندی بھی
یہ کوہن قدیمی آثار و نشانی بھی بم تو اچھا ایران علاقہ ہیں یا روبرکتی بلوچستان تو گشت کریں اب تو بلوچستان جہمین دی بتا تو یہ معاملہ اتریا گا ہستا وہ زبان میں والا آگا مثل صابا یا تقابلی مماثلت گشت کریں یا بیم قدیمی بتا تو بعض لفظ بعض ترکیب بعض چیز او دا وڑی نہ وڑیا ظاہر و بدر ما یشی جست بھی کریں وجہ اوجا سید صاحب چونکہ ایران ہے جہمن دے ساکن کی بلوچانی اودا ان اقتصادی و ان زند اچھے وڑا تو دس تگان تو بابت ہمیشہ در سفر دے خوب امان طور کہ شما زانے تے ایران سرزمین باز وسیع بوتن اقوام مختلف ایرانیاتن بلوچ هم خوب قوم ایرانی بوتن یا تن زست کنن گو مردمان هم و مثل دیگر مناطق ایران جایی که آدنا زست کنن مردم و اقوام مختلفشان هم به کار و تجارت و کشاورزی و تعلیم و در آموزش و زندگی عادی معمولی دارن آدنم و شرایط هم فراهمی پر کاری کردن علاقه مندن پیگیری کنن و دنبال کنن بعض اهل هنر هستن اهل ادبیات هستن اهل فرهنگ هستن شب اقوام ایرانی بودن که بعض وفادار بودن به سرزمینی و هم شجاع بودن مردم بلوچ و به هر حال هنونم زندگی معمولی دارن به قول معروف میشه مردم ایشان دیگه زندگی عادی کنن گوباره دارن دیگه مثلا اقوام مختلف بودن فارس و نهتن بلوچ منطقه سیستان و بلوچستان شقدی منم محل معروف بوده به سرزمین وحدت یعنی اون منطقه معروف به سرزمین وحدت و برادری گو هم وصلت کنن شیعه و سنی بلوچ و پارس ویشن و رفت آمد دارن مراسمات مختلفی یعنی رفت آمد کنن مرگ و زندیشن و برخی مهاجرت کردن مناطق دیگه ایرانشان به خاطر تحصیل و خاطر شرایط گیسر زندگی کشاورزیشان مثلا برخیشتن شمال ایرانشتن سمت گلستانشان خراسانشان شقدی من خوش سالی کرده نه منطقه بوتا و هنونم شرایط خوبی دارن هنون تجارتی که منطقه بید گشتر بلوچشان هستن و مرزشین هستن هم مرزبان هم به کشور و به هر حال مردم بلوچ مثل مردم دیگه ایران زندگی عادی و معمولی دارن و اقتصادم زنان بلوچ خصوص زنانشان صنایع دستیشان و هنرها و صنایع دارن که نه تنها ایران تا باز طرف دردارید و مشهور هست شهره جهانی هم دارن نمونه شمی کلپورگان هستی منطقه دهستانی سمت سراوان بلوچستان ایران و آدنا تنها موزه زنده سفال دنیا بود یعنی آدنا یونسکو آدنا تثبت جهانی بوده و یک قدمت 7000 ساله دارید یعنی 7000 سال آدنا قدمت دارید دو ویژگی دارید در منطقه ای که آدنا چرخ دستیشان هیچ استفاده نکنن اما خاک روسی آدنا منطقه استشان نکنن و گشترم زنان هستن شرن زنان هستن و بدون هیچ امکانات مال چرخ و دستیشان های سفال تولید بید که نمونه ایشان دینا شما شاهد هستید انشالله مطرح اگیش اینجا سکنیم بعد جوان سید غپا شب درم بیر چونکه سرحال موضوع بلوچی فرقی بنے والا ہیں و مدلسا زیبدار کرنگا واسطہ پدا مراکش آواز ہو رہی یک اوشتی نمگر ہوئی اوشت بریک آباد پدا مدلسا دیوان بھائی جی شرف دارا یکن دی پدا وشت کے ما بے ستران کائیں گائیں بلوچی زبان و پارسی زبان میں سیادی و نزدی کی و امرنگی و امدروشمی والا مختلف والا بے ستران بو گائیں اور بلوچی میں مراکش سید ابوالحسن میری کے ڈائریکٹر ایک خانہ فرنگ بیٹا اور اسحاق رحیم کے نبشتکاری ہم ساڑین ما اسحاق رحیم تین نمگا رویں کہ بلوچی و فارسی زبان نمگا ادب حوالہ ترجمہ نگاری اور خاص کر میں پروڈیوسر بلوچستانی سوال کرنا گا کہ ترجمہ نگاری یہ چھوڑے روایتی نازک ناول ہم ترجمہ بوتا اور تو ود گو کی سفر نامہ ہم بلوچ فارسی بوتا اور فارسی ہوں بعض چیزیں بلوچی ترجمہ بوتا تو یہ رجاں کاری روایت چھوڑ گندے اور تفصیل مرا پوچھ سکتا
میں نتوارا زیر صاحب اصلا شنگ کہ میں گورا ترجمہ نگاری ربیت و بلوچی ادب تہا چھ کوہنا موجود ہیں بلے پیسرا چوشا کہ میں کرا فارسی تچکا چھ فارسیا بلوچی ترجمہ نہ بہ گیا مہروادا کے رسالہ انتو کا تاک بندہ انتو کا بھاتا کا انتو کا صادق ہدایت وانتگا یا صادق چوبک وانتگا یا دیکھے فارسی نبشتکار کے وانتگا تھا گوڑا اردو آچے کسے پدا اردو کومکا چے بلوچیا ترجمہ بیتگتا چونکہ میں دیکھے انگریزی بازے نبشتکار آگے ڈائریک فارسی چے نبتگتا ہیچ زبانے کی اشترے میں زبانہ کسے اردو آچے ترجمہ بیتگتا کہ یہ چیزیں کسے تو دومی زبانہ چے صحیح زبانہ چے ترجمہ کرنے گوڑا یہ مشیرہ ختم بھی تو آ لاب زبانے کجا ننگا مات کو مرا سر بیتگتا بلہ ہنی چیزیں سال ہیں کہ میں گوڑا ترجمہ جوان ربیت دے مات کا فارسی اچھے وہ تچ کا کس نے بلوچیا ترجمہ بہ گئے مثال مثال اشیں کہ فارسی مستر ناول کہ قلعے در محمود دولت آبادی ہے نبشتے پتر ناول ہے کہ دہ جلدے کے ایک ناول ہے کہ دنیا ہے ہم کس نے مستر ناول ہیں تو کشمار بھی آ واحد بخش باد پر بلوچا بلوچیا ترجمہ کتا چھے فارسیا وہ آئیے دو جلد ہیں چاپ بیتے گا بلوچیا وہ دیکھے جلد ہم پریسا ہیں تو چاپ بہ گئے وہ ہمیں پیما کس نے ماں گندے کے ساتھ ایک ہدایت ہم دمبی گئے اور دیکھے کس نے سنگ صبور ترجمہ بیتگا اور دیکھے محمد امیریہ منصور علی مرادی تاریخ ماہ کہ تہار ماہ نامہ ترجمہ کتگا شر ناول فارسی ہے اور دیکھے کس نے محمود اولاد آبادی ہے دیکھے ایک کتاب ہے کس نے بابا سبحان قصہ ماں ہم کس نے محمد امیریہ تچکا چا فارسیہ ترجمہ کتگا او اے ترجمہ سلسلہ چھ روانے پتہ بلوچی انی ما گند گئے کہ منیر مومن شہر سپیدا چھ شہر سپیدا کے مشنتے اے شہر کے سے منیر مومن کے یا ترجمہ کو تما فارسیہ نازک ترجمہ بیتا سوتکال ترجمہ بیتا عزیز یادین یہ ترجمہ کو تا تو بلوچی ہم فارسیہ ترجمہ مری جد سفر نامہ میں باو دشتاری انی سنگت یمن گشتے کہ ائی 20 قسط ما فارسی ترجمہ کو تو یہ ایک شر ربیت ہے کہ فارسی بلوچیا تو بلوچی کیسے فارسیہ ترجمہ پہ گئے دوئیں کیسے زبانان یہ ایک شر ہیں وہ جوانے ہم آہنگی ہے وہ دیکھے شن کہ ماں یہ ہم گند گائیں کہ فارسی ایران انی لہتے ایک تاکمندی اسرا ہم سنگت کار آئے تھا تو او دا ہمارا بھی کوشک بھی کہ ماں گیشتر رجان کے سرکار کو تھا کہ فارسی ادبہ بلوچیا رجان کے بکنے تو یہ منیالا ادب ایک جوان نزدیکی ہے کہ مزن اوشتیا چرند انی پدا دوبار شروع بھی تھا